Miletê me îşev rûhel e. Em îro li vir hazir dibin ji bo me got bi navê Kongra Star em panelekê hazir bikin ji miletê xwe re. Li ser vê esasê grûpek me tevî civînekî giştî Efrîn Heleb ji bo vegera Efrînê. وتصفية الحسابات بين القوى الإقليمية والدولية مما فاقم المعاناة الإنسانية لشعوبها وسط التدخلات الإيرانية والتركية الأمريكية والإسرائيلية. كل هذه الدول التي تسعى لتحقيق مصالح استراتيجية وتوسيع نفوذها في الشرق الأوسط. حالة لم تتوافق مع السياسة التركية القائمة على التطهير العرقي التي استغلت حالة الفوضى الكلية التي مرت بها سوريا، ويقومون بتوجيه الكلمات البذيئة وطرد العوائل المقيمة من منازلهم، تتداول ببساطة لبث الفتنة والحقد. بعد كل ما مر به وعانى منه الشعب والنساء، هذه شهادة وحدة الناجيات. ملتت ریخستنی جنت ریخستنی ریخستن فهم کری و خب ریخستن کری و آرمانجی خب بیلیه نه مجهول آرمانجی گنده بیلیه چیه؟ خاطر گنده واضحه گوری و خاطر دارد ماشی و معنی چه خواست اندسی خب بکن یک کس چی معنی کنی نه دشمن و نه کسی که آرمانجی خب حاضر پار بکن. مجاری ملت ایشانه نه تداوی يعني حتى دمي هذا بيشو ماكينة سلاح راكرن سلاح شاكرن بيشو ماكينة بيقول صار عرب تشعب هذا أم حياة دقة الدوبي أم سر كاري خوبي. أما دمي دشمن هلو دبي اگر تک کردن دبی لکداری به از کنه بکن منو ببورینه ولو اگر تک اگر کردی که متنه هبه ای به هزار کردا آوا بگه. ام نفس و کسانم اف کسین دو شهر شعفرین در کتی شهر در کتی او کسانه من کنی رخستن خود دو شهر ده آوا بکرا بالعکس مخورد بکرا دو در حلب دو در جزیره داشی نفس و کسانه نفس ایدئولوژی یکه ام دیسو کلمه خو آوا بکن شیدا فلسفه خو مکن بکن خو هز و قوت بکن. Em gihîştin van encaman. Yek, berdewamkirina berxwedanî û çalakî li dijî polîtîkayên dagirkerî û qirkirina etnîkî. Bilindkirina asta têkoşînê li hemberî dagirkeriyê û pratîkkirina û xurtkirina bingeha xweparastinê. Sê, teşhîrkirin û rûreşkirina mîkanînên bêexlaqî û binpêkirinê sîstemên faşîst yên ku li dijî gel tên meşandin. Çar, belgekirina van binpêkirinan li gorî amarên fermî û şandina wan ji bo sazî û rêxistinên mafên mirovan yên navnetewî re. Pênc, divê medya azad bikeve nava van deveran da ku dîmenên rastiyê bi awayekî eşkere ragihîne, bê ku zext were meşandin. Şeş, daxwaza mafê rewa weke mafê vegerê bi garantiya vegerekî bi rûmet di bin parastina navnetewî de mîna bajarên din yên Sûriyê. Heft, daxwaza berdana esîran bê şert û qeydan. Heşt, kar û xebat ji bo avakirina sîstema demokrasî di hemû Sûriyê de. Bijî berxwedaniya gel û jinan, bijî jin jiyan azadî, na ji dagirkerî û qirkirinê re Kongra Star Heleb çarî di diyan 2024. Jin jiyan azadî, berxwedan jiyan e.